بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفو ستارت دلتا بالتايمر. هنايا فاز غيدخل ديجانكتور، من الديجانكتور غيمشي نورمالمون اوبن 97 ويخرج من هنا من 98. الخضر غيمشي للتريب لامب، يعني تريب جاية من الرحلة، تريب لامب يعني ديفو تيرميك. من هنا غيمشي لخمسة وتسعين ويخرج من نورمالمون فيرمي، ويخرج ستة وتسعين وغيمشي لونطري ديال لاري. من لونطري ديال لاري غيمشي المان الكونتاكت المحلول ان او نورمال اوبن. ومن هنا المارش، لونطري ديال المارش. من لونطري ديال المارش غيمشي لا ان، ومن ان الكوما واحد شانت هنا. ومن هنا الكونتاكت المحلول. ومن هنا غيمشي الكونتاكت ديال ستار ان او نورمال اوبن، ويخرج من هنا غيمشي لا ان ديال هذا الكونتاكت ما كونتاكتو دو لين. من هنا غيمشي ما ان او يعني الكونتاكت المحلول. ومن هنا لا ان. من هنايا النوتر غيدخل من هنا لو نوار، غيخرج من هنايا وغيمشي للتريب لامب. ومن هنا غيمشي ا 2 ديال التايمر. ومن هنا ا 2 ستار كونتاكتور يعني كونتاكتور النجمة. ومن هنا غيمشي ا 2 بوبينا ما كونتاكتور دو لين. ومن هنا غيمشي ا 2 نوتر دلتا كونتاكتور مثلث. هنا الكوما، هنا هاد ان سي ديال التايمر نورمالمون فيرمي دو التايمر فا والدلتا ان سي يعني كونتاكت كلوز مسدود، وغيمشي ا ا. و ان او ديال التايمر الكونتاكت المحلول غيمشي للتايمر ان او، غيمشي لستار كونتاكت ان سي مسدود وغيمشي ا ا يعني مفهومة هنايا. Le phase va au disjoncteur, il va sortir, il va rentrer dans le NO 97. Ensuite, elle va au 95. Puis il sortira au 98. Le 80, le 80, le 95, 96. Le phase va entrer dans le disjoncteur, sortir du disjoncteur, il va au 97. Puis il sortira d'ici, 98. Puis il part au 95. Puis il sortira au 96. Le 98 va au triple lampe. NC, NC, NO, NO. Voilà le 96 va alimenter le bouton marche. Sur vite, il va aux mains NO. Ensuite, il va rentrer dans le marche, ensuite dans le A1, ensuite dans le commun, le timer. Ensuite, il va ici. Ensuite, NO, main, NO. Ensuite, il va star NO, main, NO. Il sortira d'ici. Il y a une chance. NO, NO. Avec A1, main contact. Le neutre va au triple. Ensuite, il va à A2. Ensuite, il va à A2. Le star contact. Ensuite, il va à A2. Main contact. Ensuite, il va le neutre A2. Delta contact. Le normalement NC va au contact delta NC. Ensuite, il va à A1. Star contact. Le NC de timer, le NO de timer va au star NC. Ensuite, il va à A1.
دونك هذا هو الدلتا ستار دلتا، يعني اطوال تريونغل بواحد السونس اخر. هنا هذا 95، هذا 97، 98، 97 98، ان هاد جوج هادو اللي بالخضر كونتاكت المحلول، وهادو 95 95، وهذا 96 كونتاكت مسدود. دونك هذا هو، وهذه التايمر داتا، ستارت داتا افيك التايمر. السلام عليكم ورحمة الله وبركاته. بعيد شوي. بعيد مزيان دابا. خصك تقرب. دابا 60 سيكل ياك. والله صافي.